جمعہ گوست، سنچر بھی گوست، آتوار بھی گوست۔ نی چہ سومار ایں۔ سیٹھ ءَ گواہی نے، وہی پیسہ ٹکا دئیگی مزدور ءَ را۔ ادا کار بکاں، کوڈال بجا، رمبی بجا، آ پودا بچار، آ جاڑا بچار، آ درچکا بچار، آپ بدے۔ ہچ سیٹھ ءَ ٹکا پر نے۔ چی کنے، بس مجبوری ایں۔ چارہ مرچی پیسو دا و شر ایں۔ پیسہ نہ دا، اے کار ءَ یل کناں، بس ختم۔ چی ایں، منا پشتا دگہ راشینے نے۔ ہمے یک نماسگے، اے وت کار ءَ کار کن، کمائنی وتی لاپا سیر کن۔ باقی اللہ، اللہ خیر سلام۔ پیروک! او پیروک! پیروک! کمالے یار، اے انی انی کجا گوشو؟ پیروک! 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 گوش! ابا حال کن، چی کارے تئی؟ کار ہمیشی پیروک، مگو منی درست سنگت روگے مرچی چکرک ترگا نا، تئی کرا زر رستے، من کمو زر بداتے۔ انچو زر لوٹی ترا؟ زیادہ نہ، کلی 1000 روپیہ منا لوٹگی ہے۔ ابا حالا گندے، ما اے باغ مالک نہ آں۔ ما رمبی جنا، کوڈالے جنا بیگا، سیٹھ کا منا دا منی دیاڑی 500 ہے روز۔ نی ما ہمائے مرچی صوبگی نشتگا انگا سیٹھا دیم نہ کتا، ہمیں مرچی سوماریں، کوئی پیسہ ٹکا نہ داتگے۔ تو کجا چینچو زر بیارا؟ گڑا تئی کرا پیرو 500 گڈا بھی نہ بیتی، 500 بھی گون نہ بی ترا؟ نہ، ہچ گون نیستی۔ انی سیٹھا منا پیسہ انگا تک نہ داتا۔ نی ما گوشتا میں کارا یل دیں سیٹھے۔ نی شما وت کوشش کنے، وت برو کار بار کنے، کمائنے، انگا پیر کارا بھی چیزو کے بدیتا خرچہ واسطہ۔ پیرو بچا، ہبر تو گوشگے صحیح بالکل۔ کہ انی ماشاءاللہ ما وت ورنا جوان ایں، نی کار بار مئے وتی جند ءَ را ہی کنگ لوٹی۔ تئی بھی عمر بیتا پدا، تو صحیح شگے۔ تو پیرک برو لوگا آرام کار کن، صحیح ہے۔ ما وت کار وغیرہ چاراں، انشاءاللہ منا را شر کار رسی، ما وتی پیرک خیالا وت ایر کناں۔ باقی ہبر اے جو استے چکرک ترگے گے، چوشے ہزاروں چکرک ترگ ما پہلا قربانی داتا، تئی خاطرا انی دگے بھی ما قربانی دیا بس۔ شاباش، شاباش، شاباش۔ منا امید ترا چی انچو بیت۔ نی شوبی منی خیال کنگا، نی ہمیں امید میں ایر کنا تو۔ بیٹا، پدا بھی میں کوشش کنا تئی واسطہ چاراں، ہزار 500۔ انہ، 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 با، انہ، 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 بالکل بھی ضرورت نہیں۔ تو خالی میرے لوگا منی نہ ہو، تو آرام بکن۔ برو۔ دور دور ءَ چہ نہ اسپتالے، نہ کلینکے، ہچ چیزے ظاہر نہ۔ منی لاپ زنا چو آواز ءَ، گبور گبار، گبور گبار، لاپ انچو آواز ءَ۔ دو کس پیدا کہ منی کلا ہمشاں ڈاکٹر ءِ خبر بی۔ اے منا مجنے، منا مجنے، منا جستی کنگی تو مرچی۔ ہاں، جست کا چی؟ ادا ڈاکٹر ہے نہیں؟ چی کنے تو ڈاکٹر گوں چی کارے ترا؟ ڈاکٹر ہمیں کارے منی لاپ میں آواز کا۔ کئی گر، کوئی گبار، گر، گبار۔ ابا، اشی ہبرانے گوشدانگا رند منا ہمے لگی نہ، اشی را منی گلا زردوئی مسئلہ ہے۔ زردوئی مسئلہ ہے؟ آؤ، اشی را زردوئی مسئلہ ہے۔ گڑا تو چوکا یک کارے بکن۔ ہاں۔ زردوئی مسئلہ ہے، تو کمکے روچ وار۔ روچ وار ہے؟ ہاں، روچ وار۔ تئی ہمے صحت تا صحیح بی۔ ہاؤ۔ روچ اثر، ہاؤ۔ شرے ما روچ وارا۔ ہاں، برو۔ ہاں، برو، برو۔ ہاں۔ اے نفسیاتی مردمے۔ تو بھی اشی ہبرا گوشدارگے، نفسیاتی اشا بل۔ بل رو روچ وا مودا۔ چلو، برے، برے۔ ارے، اے مردمے یا بولڑی ہے؟ چے کنگا ہے؟ منی کلا مچھر، مچھر ورگا ہے۔ ہاں، حالا ہی گرا یار۔ ارے عزیز، بدے حالا، چے کنگا ہے؟ مچھر ورگا ہے، بولڑی بنتگے چے؟ نا، من دو مردماں گوشتا، ہاں۔ تو روچ ور، تئی صحت سرا اثر کپی، اثر ہے۔ ارے تئی دماغ خراب ہے، روچ کوئی ورگے چیز ہے؟ ہاں؟ مردم روچے سرا نندی، کلی وترا دماغ کمو گرم دا۔ تو روچا ورگے گنوک بیتگے چی تو؟ تو بگو تو صحیح، تئی مسئلہ چی ہے؟ تو روچ ورگے؟ ہاں؟ من دو مردماں گوشتا، تو روچ ور، تو آ زردیگی۔ نام تو زردیگی ہمیشہ روچ ور، زردیگ کنٹرول بی۔ ہمیشہ ما روچ ورگا۔ منی لاپ، کدی گبور، گبر، گبور، گبر۔ اے بابا، ترا زردوئی نہیں۔ تئی جو ہستے مسئلہ گیسے منا ظاہر پیدا کے۔ تو برو دا والا اینو گر، تئی لاپ شر بی۔ تو نشتہ دا روچ ورگا۔ بولڑی ہے چی تو؟ تو منا گیس ہے۔ من گڑا روک نہ باں۔ ارے چونے تو بیکاریں مردم ہے، گیس لاپے توکا بی۔ ہاں۔ سمجھتے؟ برو اینو گر ور شر بے۔ مفتا تو شے منا زردوئی ہے، زردوئی ہے، زردوئی ہے۔ ہمارا اینو بے ورا، ہاں؟ آؤ گڑا برو ور۔ شرے ما رواں، ورا۔ چوشے گرم، گرم باز ہیں۔ ہر چیئے لوگا برو، آ گیٹا ٹک گلاس آپ بداتا منا۔ آپ نے آ گیٹا ٹک گلاس آپ بداتا۔ سی آپ نے آ لوگا برو گیٹا ٹک سردے آپ آ کر رہے۔ بلے آپ نہ دیاں۔ مرچاں اے میتگاں، اے ملکا مسلمانی ختم بیتا درو۔ ہچ۔ یکے منی میدہ بھی سک درد ہیں۔ اے میدہ منا سک پریشان کتا۔ نزاناں من چی بکناں اے میدہ گونا۔ آ چکے نشتا۔ جوس ورگیں۔ رواں ہمشی ءِ کرا چاراں جو بلکہ جوسا الدا بتچی برو۔ اڑے پتنگ کجا، پتنگ کجا، یک بھی پتنگی مرچی کانٹا نہ بھئی۔ آئے، آئے نکلا سور شور، سور شور۔ اڑے، درو کنجوس آئے دا۔ آئے، آئے ریان برا شو آئے۔ یاہو! یا اللہ، تی شکر ہے۔ مرچی ما دگہ چیزے بھی بلوٹتے، منا داتگا تو یا اللہ۔ مرچی ما ٹینکر کولڈ ڈرنک بھی بلوٹتے، مرچی منا ملتگا۔ مرچی ہل دئیگی نے، مرچی ہل دئیگی نے۔ مرچی ترا من نیلا، من چو ورا، چو ورا ترا، بلکہ منی میدہ سٹ بھی۔ نیلا، نیلا۔ لا، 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 لا۔ لا، لا، لا۔ نی کمو میدہ سٹ بیت، نی کمو دل سرد بیت۔ یا اللہ تی شکر ہے۔ اے بھی پتنگ دست چی شو۔ چکانا چکسے چکسے ڈنگر گونے، چکسے چکسے ڈگرے چک کائیں تے پتنگ لٹگا، مارا کجا وار ملی۔ چلو رواں پہلا تی جوسا را وراں، رندا وڑا پتنگ کانٹا بھائی دمبے رواں۔ اے جوس ءِ ورگا چی منی میدہ، منی گردہ، منی پیپڑا چو سرد سرد بیتا۔ او مزہ آیا جوس ءِ ورگا۔ اڑے، تو منی جوس وارتا؟ کئی جوس؟ چونے جوس؟ چیا جوس مان بی بی؟ تی تیلگ مانے شے بچار۔ اے کالی ڈبہ ادا ایر ہے۔ چے، بچار شے تی تیلگ مانے جوس۔ چارن نے۔ اڑے جوس وارتے۔ اے پورا اکا تک بیتا سجے وارتنتے۔ Oh, no, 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 no. اڑے کجا شو؟ یکی وت پتنگ نہ مل گئے۔ وہ پیسے سجے جوس وارتا۔ اللہ بکا یہ لاپے تو کا بلا کے ببنی۔ جوس چو وش اتاں۔ اے ظالماں، او منی لاپ درد ءَ۔ اللہ منی لاپ۔ اے ظالماں من بددعائے تو نہ داتا۔ چے کناں؟ تنا بھی منا گتا۔ چیانا منا تاچین، تاچین۔ منی تنی کن۔ کہ لوگ بھی تال ہیں۔ کہ میں لوگ والا ہے، بکشا منا پیٹے آپ داں۔ کجا بروانی؟ چلو، اللہ مالک چارے نندے کمو سائے کنے۔ ابا، یہ کئے نشتا؟ ہاں، یہ کئے میں لوگ کرا نشتا؟ کیا حالا گرے؟ ہاں، بگرے حالا۔ ہاں، ابا، خیریت ہے؟ ہاں، ابا، ما خیر نشتگاں۔ ما جو استے سک تنیک کاں۔ منا پیٹے آپ بدے ما وراں۔ دلا کمو سرد کناں۔ آپ؟ تو دا آپ لوٹے؟ دا آپ کجی؟ گیس کجی؟ اے دوئیں نہ تو بل۔ ادا آرت نے ورگے استا کہ مردم نانے بہ بچی بوا۔ اے کورانے کرانے ملک ابا۔ ادا ترا ہچ نہ ملی۔ آپ، آرت، ہچ بھی نہیں دا۔ سمجھتے نا؟ نی ادا تو رایا رہے۔ چو گٹر ویلاں، چو گٹر ویلاں، کلی تو ادا گٹرا تچگا گندے۔ اور دومی ابر گیس ہے، گیس ترا ادا بو وچنگا ملی نا مزنے ابرے۔ سمجھتے؟ ادا ہچ بھی نہیں۔ نہ، گڑا شما ای بلائے لوگ یا نشتگے، گڑا شما آپ ماپ نہ ورے؟ ابا، ادا آپ ما پیسو پسا گرے۔ یک انچ کے بوتلے 50 روپیہ، انچ کے بوتلے 100 روپیہ۔ ادا آپ کجی گیس تو گندگا سرا نشتگا کالی ہیں۔ اور ہچ نہیں میتگا پورے نا۔ ابا، من پیٹے اگا آپ دیتا، ہچ نہ بھی آسمان وانا کبھی ثواب ملی ابا۔ واجہ، گالن کالی کتا مارا ہوگا لوگا نی گالن والا بے ما پیٹے آپ بگرے پورے۔ او ماشاءاللہ تو تی زندہ بچار، تو ہمیں سم پورا دو وادی ٹینکری ہے۔ اور ٹینکری آپ تو جاگا کنے۔ ترا وہ ٹینکر ایک ادا آپ بورنے میں اس چی بچی۔ ہاں، چی بیتا پتو گروگا چیا؟ ما جو استی میدہ مریض ہاں۔ ما اگا آپ منا مملی، منی میدہ جو استی ترقی، بوم۔ ابا، او۔ شروع یاد ہے یک نفسیاتی مارا ملے۔ ہاں، ہاں، ادھر آیا۔ ہاں۔ اے ہمائی پیمین۔ ہو۔ ما شما یک کارے کنے، اشیا نہ ہمائی وت موتا مڑینے۔ ہو۔ منی تی سرا چے بلا اٹی، وتی گا وت بزانئے۔ ہو، گڑا انچو کنے، منی کرا انچو کنے، ہو۔ ہاں، انچو ہی کنے ما شما۔ انچو کنے۔ ابا، عزیز نفسیاتی زانے تو عزیز نفسیاتی؟ ہما عزیز وہمی؟ آو، آو، ہما، ہمیں ہما۔ نفسیاتی ہے کچھ کے۔ آو، ارے، آو۔ شر زانان اشی ہما۔ آ، تئی جو استے علاج ہما مردمے کر رہے ہیں۔ آ تی مرض دوایا شری سرا زان۔ تو برو آئی را مل، صحیح نا؟ انشاءاللہ آ تی جو استے علاج وت کن۔ او؟ آ، تو برو ہمائی مل۔ ٹیم مجا انی صحیح ہما ہے، گڑا مراؤ گا، مراؤ گا۔ صحیح، برو، برو جلدی۔ نہ تام ہے، نہ لذت ہے، ہچی نے۔ انگا شی روچے سرا نند، روچے سرا مردم نندی وا سچی۔ اشیا بچار۔ ادا نشتہ۔ منی خیالا اے مگس کے ورگیں۔ شانے بھی کاراں بچار۔ من اے نفسیاتی کرا رائے داتا۔ چی بروتی علاج نفسیاتی کرا۔ اے ادا نشتہ مگس کو مچھر ورگیں وہ۔ چلو، ڈوکا چی بھی مردمان درد دوا ملتا۔ رویں چاریں نفسیاتی بھی ٹرائی کنے چاریں نے۔ آڑے نفسیاتی کھینا ورگے چے؟ کمو منا بھی وارن۔ آج تو نہ ورگو، میں روچ ورگو، روچ سے صحت بڑی۔ شیا بچار۔ اے روچ ورگے۔ اڑے نفسیاتی روچ ورگے چیزے تیرے تو ورگے۔ چے تو گو؟ نفسیاتی؟ ہاں؟ مغری حال تو واتے؟ وتی کل کے سرے گما۔ منا اشی نفسیاتی۔ آؤ نی اڑے آؤ، بس ہے نی بس ہے۔ ما اشکنتا تو مزنے ادا حکیمے بنتگے چگرگے۔ تو منا بگو یار، منی معدہ جو ہستے باز کلکلی ورگیں۔ ما چی بکناں؟ اشے، چشے مردماں، ما وت منی لاپے آواز، اپنے آواز لاپے توار بند نبی، کب سی گبور، سی گبار، گبور، گبار۔ تئی لاپے تو کاڑے تاتے مانے۔ کدی کسے گرینی تینگو بارتی، کسے گرینی تینگو بارتی۔ اڑے برو تو تی لاپے علاجا بکا کشے نی، نکے تی لاپ جو ہستے ترکی۔ ابا، ہاں، اشیا منی جوس وارتا۔ جی، ارے، مکے۔ شی، شی۔ ابئی، چکا وتی پت گونے پیداک وا۔ ہاں، بلکہ مشورہ واسطہ پیداک ہاں، بلکہ بیا آؤ۔ آؤ، آؤ، پیداک مشورہ واسطہ آؤ۔ عزیز، تو نند منی پیداکاں۔ تو نند ہمدا، ہاں، ما پیداکاں۔ ارے گڑا کجی؟ ہمیں زنڈے مردین تت شو۔ تو شیارا پسگارا کشت۔ ارے عزیز جان، ببخش یار۔ دوبارہ کشت، کشت، ببخش۔ یار غلطی بیت یار۔ تو ببخش۔ برے۔ پیلا منی لاپے گر گبارا، انی منی گردہ گر گبارا۔